بسم الله. زندگی آبی جسم واسطے میں محنت کیتی ہے پیو بن میں اول پنڈی پڑیا دربار چوڑھ پال تے بڑا پرسا ہویا آدم علیک امان لئی بدا ایک امان لئی بدا بولو فرم جلدی دے ٹائم تھوڑا ہے آدم علیک گتھڑی تیری پاک دی فرمایا ایک گتھڑی میری مارو باپ دی امان امام گتھڑی لئی سینے نال لائی دروازے تے آ کے امام حقل ماری اصغر دی ماں جلدی آ دید خط یعنی تسا سن کے پیروں دیو جڑی سکھدی ودی آ چپ رہی ہے بیبیاں کٹیاں ہو گئی آ پاک زینب پاک ام کلثوم پاک لیلا پاک رباب درمیان حسین ارد گرد مستورا بیبیاں دے مولا گٹری کول وچ کیڑی شاہ او یار مرنا ویسو امام گٹری کھولیے دو امانتا چاہیے اس چلا سمجھا بھائی دو امانتا چاہیے اس دو امانتا چاہیے اس ایک خط چاہیے اس رباب دے مولا خط پڑھ دی کے لکھیا ہے امام خط پڑھیا ہے تے وار بیٹھن تے وقت اٹھن امام رو کے فرمانا رباب دی پے لکھ دی اے خط دے نال لال میں بھیجا کیڑا پوترے جہاں نام اکبر امام فرمیندے نے کیوں آدم مولا میں کے سنے لے ودا اگو امام ٹر پین پچھو جمنی ہے آدم مولا تیرے دی فرمایا میرا چاچا غازی ہو سی میرا اکبر بھیرا ہو سی میرا قاسم ہو سی میرے اون محمد حسین مولا ایڈا ساکن گی آئی عباس کن گی آئی اکبر کن گی آئی قاسم جمنی سوال کریں دے تیرا امام رو کے فرمائیں دے بہو دیر کتی یہی آمن دے بہو دیر گرے کنی بیٹھے ہو بڑھوانا چچیا ناری آلیا آمن دے بہو دیر کتی یہی آمن دے میں جائے اکبر زی نکو لائے گئے میں بھی لازے دا میں مان بٹھا بہو دیر کتی Double.
اكبر ملا معافی مانگ لائے اگے امام ٹر پائیں جوان پتر دی لاش تے آکے امام پتر تے جھن پائیں بڑھ جاتے جوان پتر امام لاش تے جھن پائیں یمنی آدھا مولا کیڑا پتر جیندہ نام اکبر میرا آقا پتر دا منہ چوم کے فرمائیں دین ایو اکبر ہے دیکھتا ہے مندر بن گیا ہر اک واس پائی بچے بیٹھے روندن اے بچہ بیٹھا روندا یا اکبر اے دیکھتا ہے ملنا ایک واج میں شیرا پاونا اے اکبر اے ملنا ایک واج میں شیرا پاونا اج فجر ویلے میں کلوچ با گئی وئی جل کو میں پڑھنا ونا باقی سمت سیدھی مت میں پردے سیدھی ایک لاج کو چانن پر گئے میں ملا جیدہ میں مان بچا مولا بھائی دا خرچ قبول کر ملک اولاک زیب ملک ریاض حسین ریاض حسین شمبر مرخوم سبا وست مجلس ہوئی جنت نصیب فرما یو اکبر یہ دیکھتا ہے ملنا ایک واج میں تیرا پیمنا ہے یو اکبر یہ دیکھتا ہے ملنا ایک واج میں تیرا پیمنا ہے یو اکبر یہ دیکھتا ہے اللہ دیکھ دور فرمائے یہ کچھ پیادا یہ اکبر یہ دیکھتا ہے ملنا ایک واج میں شیرا پاونا یہ اکبر یہ دیکھتا ہے ملنا ایک واج میں شیرا پاونا آج فجر ملے میں کلوٹ پاگا ملی چند کو مل پرنا ملا باقی سمت میں پردے سیدھی باقی سمت میں پردے سیدھی ایک لاج کو چاہ اٹھا بھول تیرا پتر تیرا میں مان بیٹھا اچھا مولا تیری حیاتی